ڇا هن کان بابا کنڊ وٺي آيا آهي؟ کنڊ؟ ڪنهن جي چوريء ته نه کڻي آيو آهيان. بابا توهان جو پٽ آ، چوري نه ڪيو توهان. هاڻي اهي خوشامندون ڇا ٿيون وڃن؟ ڪڏهن نه زندگيء ۾ زور ڏنئي، اڄ زور ٿو ڏئين. راز آ. راز آ. مان به چوان ڪا ته لالچ اٿئي. ڀاڳا. بابا ناڻ موڪلي آيو آهي. ها ٻڌاء. منهنجي نه شادي ڪرايو آهي اڄ کنڊ وٺي آيو آهي پنهنجي ڪندا ڏينهن پيا ڀري تون سڄي رات مان سوچندم ته ڏينهن مان ڪهڙو ڀريا اڄ توهان شادي ڪرايو سڀاڻي ڏيئي پتي وٺي. ٻيو مون ڏسو نڀاڳا هاڻي پاء کنڊ جي تي شادي ڪندو. اڙي ڪمائي ڪمائي ڏاج وٺڻو پوندئي وڏا خرچ ٿي شاديء جا. بابا بابا جي تي شادي نه ٿيندي. واعدا شادي مون مان ڪمائيندو هي منهنجو مڙساڻو واعدو آهي اڄ چانهه منهنجي پٽ ته منهنجو آ نه مون کي تنهنجي پرڪارن جي خبر آ اهڙو تون ڪامائو پٽ آن. وري به چاچي جي رشتي ۾ هل بابا بابا پليز سيوائون ته دل ته مان خراب ڪري هيڏو چاچي جي بابا. رات توکي ايڏي مستي چڙهي وئي آ ڇا دماغ ئي ڪم نه ٿو ڪرئي ها. سياڻو آ بابا سمجهي وڃ نه. مان ته سمجهان ٿو پر ڇل تون سمجهي سگهين نه. بابا هلو هيٺ هيٺ هلا. هت ايلاز ڪرين ٿو هلون ٿا پر مون کي نه ٿو لڳي ته هو تنهنجو ٻڌي ۽ پنهنجي نياڻيء جي سڱ جي ها ڪندو. بابا اتي مان واعده شريڪ ٿي ويندم هلا مان ڪجهه نه چوندم اتي. هل هلون ٿا چڱو. وعليڪم ادا وڏا. وعليڪم. خوش خير ڀلا ادا هي ڪٿي ٿو لڳي. بس ابا هن بور متاثر ماري ڇڏيو آ. مجبوريون کائڻ پيئڻ لاء ڪجهه ڪونهي ڪو سوچو ته ٿيندو ني بابا. ادا الله خير ڪندو ڏکيا ڏينهن ويندا گذري. ماحول جڙي چڪو آ روڊ رستا به کلي چڪا آهن. الله مالڪ آ الله مالڪ. اچو ابا ويهو اچو ويهو. ها پهريان توهان ويهو ها پهريان توهان. ته پٽڙو جوان ٿيو آ شاديء جي لائق ٿيو آ سو تو وٽ جاء ڏٺم تو وٽ لنگهي آيم. ادا ايترا به نه هجئي ته نه مون کي شهزادي لاء تنهنجي نياڻيء جو سڱ کپي. ڳالهائين ڇا ٿو؟ ها چريو آهين ڇا؟ هن رول کي مان پنهنجي ڌيء ڏيندس؟ ڪڏهن ڪمايو اٿئي؟ سدائين گيٽن ۾ رلندي ۽ ٽڪ ٽاڪ ٺاهيندي مان ڏٺو آهي. هن رول کي مان پنهنجي ڌيء جو سڱ ڏيندس؟ او ادا، او ادا جذباتي نه ٿي، جذباتي نه ٿي. ٻار ائين ڪندا آهن، جڏهن ذميواريون اچي ويس نه سمجهي ويندو. هي سڌرندو. چاچا مان اڄ چاچا. هاڻي پتيء ۽ کنڊ تي آئون انهن جي گهر هلنداسين. ڪمائي ٿا، ڪمائي ٿا، هاڻي ڪجهه پنهنجي پيرن تي بيهي پوء موٽي اچو. بيهن بس چاچا بيهن ويٺا. ڪرائي نه بيستو. هي سڌاريو نه پنهنجي پٽ کي. مان هن جي افعال پنهنجي ڌيء هن کي ڏيندس. ودا، ودا هي ٻار آ، نا تجربيڪار آ. تون هن کي ڇڏ، مان تنهنجو ڀاء لنگهي آيو آهيان. ذميواريون اچي ويس ته پاڻ ئي سمجهي ويندو ڀاء. مان سمجهان ٿو، تنهنجي اولاد آ، تڏهن ڀر ٿو کڻي ويهه. پر مون کي هن جي لڇڻن ۾ نه ڪونه ٿو لڳي ته هي پوتو ته لڳو. هو ادا، هڪ ڀيرو، هڪ ڀيرو موقعو ڏينس، سڌري ويندو. جڏهن نه بار اچي ويس ڪلهي تي ته پاڻ ئي سڌري ويندو. چاچا، مون سان واعدو ٿو ڪيان، توهان جي ڌيء کي هڪ ٻيو ڏينهن نه رکڻو پوندو. پوء ساڻ روڊ تي گهمندي واعدو آ، بس. ٽڪ ٽاڪ ٺاهيندي چاچا، ها. اڙي نڀاڳ، هن کي ٽڪ ٽاڪ تي اچي ڪاوڙ ۽ اها ڳالهه ٿو ڪري. چاچا، چاچا، هي مون سان واعدا مان توهان جي نياڻي کي واشنگ مشين وٺي ڏيندم. ان کان علاوه سلائي مشين گهر ۾ ڪپڙا ٺاهيندي ۽ مان موٽر تي به هن پهرو ٿي چاچا، ها. اڄ به چپ نه ڪندين. ڪيترو چپ ڪيان؟ معنيٰ ته تون اسان کي ادا موٽائي ٿو. ٺيڪ آ، جي ادا اسان کي موٽائيندو نه، اڄ کان پوء تنهنجو در نه ڏسندس مان. مان چوان ٿو اچ ته هلون. هل. هل بابا توتي مون کي پڙهڻ آهي. هڪ اٿي، اٿي، اٿي. ڪٽي ته نائي تنتا به ناهي ڪير پيٽ ڪر دور دامامن جا کڻي ويندو آهي.